دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت شوہاز نمیرانیں، بلوچی زبان ءِ نمیرانیں شاعر غلام حسین شوہاز۔ سلطان باہو ءِ شئیرے کہ شیر ءُ مستگ ءُ ہر کسے منتی، عاشقاں آس منتتگ پہ تو۔ شاعری ءِ باروا وڑ وڑیں لیکہ ءُ خیال درشان کنگ بیتہ۔ لہتے ایشی ءَ اندری مارشتانی درانگازی گوشیت ءُ لہتے ایشی ءَ بنی آدم ءِ درد ءُ چاگردی جیڑہانی شون دیوک لیکی، بلے گپ داں ادا آسر نہ بیت۔ زند ءِ ہر پڑ ءَ شاعر گون کپتگ۔ آ درد ءُ کولنج بہ باں یا تہارماہیں شپ، کوش ءُ وشبو بہ بنت یا زیمر ءُ زردانی پاہار، شادہانی سوت ءُ نازینک بہ بنت یا نادزرسی ءُ بے وسی ءِ راجی کسہ، مہر ءُ وفایانی لولی بہ بنت یا مہگل ءُ مہگونگانی بے کماری، شاعر زندمانی ءِ ہمے راہانی مساپریں ءُ زند ءِ آدینک ءَ وڑ وڑا چاریت ءُ پلگاریت۔ ءُ جیڑگ ءُ مارگ ءِ ہمے مارشت ءُ کساس کہ شاعر ءِ کرا بی، آ لس مخلوق ءِ کرا بیت نہ کن۔ پمشکا وانندگ ءُ سرپدیں چاگرداں شاعر ءِ بستار چہ لس مخلوق ءَ گیشتر ارزشت داری۔ وہدے بلوچی شاعری ءُ پدا نوکیں کلاسیکل شاعری ءِ گپ بیت تہ اودا غلام حسین شوہاز ءِ نام الما گرگ بیت۔ لبزانک ءِ مکتبی ءُ نودربری ءِ جہت ءَ منی مول ءُ مراد شرگداری ءُ نگدکاری نہ انت ءُ نئیکہ ما شرگدار ءُ نگدکاری آں۔ بلے اے شوہاز ءِ شئیرانی جہانگیری لذت ءُ کمال انت کہ منی وڑیں ہچ مزانتی ءَ ہم وتی وانگ ءُ گوشدارگ ءُ دوستدارگ ءَ لاچار کنت۔ من شوہاز ءَ ہمینچو بواناں، دل گوشی ہنگا گیشتری بوان۔ آئی ءِ وانگ ءِ وہد ءَ گوشئے مردم ءَ انچیں چاڑے زیریت کہ مردم دگہ دنیائی ءَ سرا کشیت۔ شوہاز غزل ءُ نظم دوئیں پڑانی شاعریں، بلے چو کہ نظم ءَ آئی ءِ شاعری کمال ءِ گڈی پدیانک ءَ برتگ ءُ سر کتہ۔ وہدے مردم آئی ءِ نظماں وانی یا آہاں گوں زیمراں گوش داریت تہ ہما منظر ءُ ندارگ کشی ہم گوں مردماں گون کپنت ءُ مرتگیں زرداں تاہیر ءُ قرار بکشاں۔ شوہاز ءِ شاعری ءَ بے زبانیں درد آژنائیں رنگے ءَ چو زرنوشتیں آیات ءَ گوشئے مردم ءِ دلاں نکش بنت۔ آ وتی کتاب ءِ تہا جاگہے گوشی، پدا مرمرانکیں دل ءَ آسے روکیں، ودار ءِ خیال ءِ گدار ءِ امیت ءِ، جنانیں پتروشک ءَ پدا ما پہ زند ءَ گوشئیگاں ہدوکیں، کہ دروشم جڑش کنت تلاہیں تئی دیم ءِ۔ اے شوہاز ءِ ازمی بود ءُ کمال انت کہ آئی ءِ شئیرانی وانگ ءَ پد ہمک وانوک ءَ ہمے سما ءَ کپیت کہ اے منی دل ءِ گپ بیتگ انت۔ ہمدا شاعر جہانگیری ءُ آفاقی شاعری ءِ سیمسراں گوشئے سر بیتگ۔ ما ہر روچی ئیں زند ءَ ما جنگ ءُ جیڑہانی کسہاں کاریں، مہر ءُ محبت ءِ گپ ءَ کنیں، زمین ءُ آئی ءِ زہگانی درداں پولیں، بلے اے درست چہ شئیر ءِ کالب ءَ ڈن، بزاں ما اشاں نثری رنگ ءَ بیان کنیں۔ بلے غلام حسین شوہاز مہر ءُ محبت ءِ ہمے رنگیں گپ ءُ گالاں ماں شئیری دروشم ءَ اے رنگ ءَ درشان کنت کہ پدا ماہے پر بات ہیالاں مئے نوکیں، گلے گندلاں بات گلے سمبہوکیں، وفایانی دازیں بزیں کلبرا بیا، شکر بوسگانی شلنگا بجوکین۔ اے ایوکا لبزانی کاروبار نہ، ادا ہیال ءُ لیکہ ءُ مارشت سئیں ہمراہی ءَ سفر کناں۔ پمشکا وتی وانوک ءُ گوشداروک ءَ چاڑ ءِ ہما سیمسراں برنت ءُ سر کننت کہ اودا بے قراریں ارواہ تاہیر گرنت۔ واجہ بیگ محمد بیگل غلام حسین شوہاز ءِ شاعری ءِ بابت ءَ گوشیت کہ شوہاز قدرتی شاعرے، نہ آئی ءِ پکر جامدیں ءُ نہ آئی ءِ خیال پابندیں، بلکیں جاہے جاہے و ہنچو گندگ بیت گوشئے زاناں پگر ءُ ہیال شوہاز ءِ وتی جند ءِ قدرت ءَ ہم نیاں۔ ہمے شوہاز کہ پہ راج ءَ گالانی لال ءُ مرواردانی گنج کماتگ، آئی ءِ اندر ءِ درد ءِ کساس ءَ کئے زانت؟ وتی نظم ءِ بہرے ءَ گوشیت کہ تئی پترونکیں لنٹ گوشئے مینتگ انت ماں ہزامی تاجگیں ترنداپ ءِ تہا، ءُ تئی نیلرنگ ءُ بے زبانیں چم تلمبانی سارتیں ساہگ ءَ شاہگان ءُ دزنجتگیں کانیگاں کہ چہ ہلک ءُ میتگاں دیر کوہ لمباں واب انت پہ وڑے، آ توئے کہ من سجدگ کتگ۔ اے گپ پہ آؤکیں وہد ءِ نگدکار ءَ ایر انت کہ آ شوہاز ءِ نمادار ءُ شیرکنیں شاعری ءَ چون سنگ ءُ پارسنگ کن، بلے اے گپ زانگ بہ بیت کہ شوہاز ءَ ایوکا بلوچی لبزانی لال ءُ مروارد نہ کماتگ انت، بلکیں آئی ءَ اردو ءُ انگریزی ءَ ہوں جوانیں شاعری کتگ۔ نی اے گل ءُ اکیڈمیانی کار انت کہ نمیرانیں شوہاز ءِ اردو ءُ انگریزی شئیراں بشوہازنت ءُ پہ راج ءَ سر بکننت۔ 20 جولائی 2007 ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ شے مریدیں شوہاز ءَ درست دروہ اتاں، بلے من جزماں کہ ترانگاں دوست ءِ بار کاں مارا، چاڑ گنوکی ءِ سار کنت مارا۔ اف ءُ شوہاز کہ ملکموت رنگ، آ مرگ ءِ منوکیں جار کنت مارا۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔